بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید ءِ 45می موضوع انت اور مئے مرچیگیں موضوع کہ ہستیں عزیزان محترم، ہما مردمانی بابتا انت کہ آ والعیاذ باللہ اللہ ءِ گوما لہتے باطلیں معبود کہ ہستیں جوڑ کننت۔ آ باطلیں معبوداں کہ ہستیں والعیاذ باللہ اللہ ءِ مقام ءَ دینت و آیاں کہ ہستیں اللہ ءِ مٹ کننت والعیاذ باللہ۔ تو اللہ سبحانہ و تعالی قرآن پاک ءِ تہا ہمے وڑیں مردمانی بابتا کہ ہستیں چی ارشاد فرمائینتگ۔ و ہمے وڑا مروچی انشاءاللہ ما گپ کنیں ہما اولی توار کہ اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا مردم کہ ہستیں توار جتا، معنی کہ حکم داتا، آ اولی حکم کہ ہستیں چیا؟ و ہمے وڑا انشاءاللہ ما ہمیشی بابتا انشاءاللہ ہم گپ کنیں کہ ہما مردم کہ غیر اللہ ءِ قسما ورنت، سواء انسان کہ ہستیں وتی قسما بوا یا کہ انا وتی پت ماتانی قسما بوا یا کہ انا قبر و میت و مزارانی قسما بوا یا کہ انا پیغمبرانی قسما بوا یا انا بگوشی من امانت قسمے، ہرچ وڑیں بس، ہرچ وڑیں قسمے بیا عزیزان محترم، لیکن آ قسم تہا کہ ہستیں غیر اللہ انگا وہدی شریک بکنت، تو آئی حکم کہ ہستیں دین اسلام تہا چی ایں، ہمیش باب تہا ہم انشاءاللہ مروچی ما خبر کنیں۔ بہرحال عزیزان محترم، اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائینیت، يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون، الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون۔ تو ہمیشہ عزیزان محترم، اولی توار، اولی حکم اللہ سبحانہ و تعالی جو قرآن مجید تہا کہ ہستیں ذکر کتا مردمانی واسطہ کہ یا ایھا الناس، او مردماں، اعبدوا ربکم، اللہ سبحانہ و تعالی عبادت بکنے۔ خالص شمے عبادت کہ ہستاں اللہ سبحانہ و تعالی واسطہ ببنت، اور اے عبادتاں تہا کہ ہستیں گو اللہ سبحانہ و تعالی گوما کہ ہستیں کس شریک مکنے۔ پدا ایشی ءَ چہ رند اللہ سبحانہ و تعالی لہتے نعمت کہ ہستیں ذکر کتا، ہما نعمت کہ اللہ سبحانہ و تعالی کہ ہستیں مردمان سرا، مخلوقان سرا کہ ہستیں انعام کتگا رب جلیل سبحانہ و تعالی۔ پدا آخری اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائینیت، فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون۔ اور اے کہ ہستیں عزیزان محترم مئے مرچی درس شاہد انت۔ آئی ءَ چہ پیسر ترا عزیزان محترم بزانے کہ اے آیت کہ ہستیں سورۃ البقرہ آیت ہے۔ اور اللہ سبحانہ و تعالی، رب کریم سبحانہ و تعالی سورۃ البقرہ اولی حصہ مردم کہ ہستیں سے جاگہ کہ ہستیں تقسیم کتا۔ یا برے اللہ سبحانہ و تعالی ہما مردم ذکر کتا کہ آ قرآن مجید سرا کہ ہستیں ایمان کارن ظاہراً و باطناً، اور آ کہ ہستیں متقون، آ کہ ہستیں پہریزگاراں، چونکہ اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائیت کہ هدى للمتقين الذين يؤمنون بالغيب، دا کہ اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائیت کہ أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون۔ تو اے کہ ہستیں اولی قسم ہے۔ دومی قسم ہمائیں کہ کافراں، الذين كفروا بالقرآن ظاهرا وباطنا۔ اے اللہ سبحانہ و تعالی آیت نمبر 6 و 7 کہ ہستیں ذکر کتا۔ انچو کہ رب العالمین ارشاد فرمائینیت تو قرآن پاک ءِ تہا، إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون، ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم۔ تو اشاں عزیزان محترم قرآن سرا کہ ہستیں ایمان نیارت، نہ ظاہراً نہ باطناً، اشاں بلکہ کفر، اشاں کہ ہستیں کفر کو گوئی قرآن گوما، یا نہ اے قرآن سرا۔ اے دومی قسمہ۔ اور سیمی قسم عزیزان محترم منافقاں۔ آیاں چی کو عزیزان محترم، آیاں کہ ہستیں ظاہراً قرآن مجید سرا کہ ہستیں ایمان آورت، لیکن باطناً کہ ہستیں منافق تاں، کافر تاں۔ اور اے منافق کہ ہستیں عزیزان محترم چا کافراں چی بھی تا کہ ہستیں بدتراں۔ پرچا کہ کافراں وہدے کہ کفر کو ظاہراً و باطناً، لیکن و اے منافق کہ ہستاں دین اسلام دعوی کناں، ایمان دعوی کناں ظاہراً، لیکن باطناً کہ ہستیں توکا کہ ہستیں دلان تا اشانی نفاق کہ ہستیں موجود انت۔ اور اشانی بابتا عزیزان محترم اللہ سبحانہ وتعالی کہ ہستیں گیشتریں آیت کہ ہستیں رندا وہدے کہ اللہ سبحانہ وتعالی ذکر کتا، انچو کہ ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين، دا کہ اللہ سبحانہ وتعالی ارشاد فرمائیت، ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم إن الله على كل شيء قدير۔ اے درستیں آیت کہ ہستیں منافقانی بابتا انت۔ آیت نمبر 8 بگر دا کہ 20، اے درو کہ ہستیں منافقانی بابتا انت۔ تو یک فائدہ ای عزیزان محترم کہ اللہ سبحانہ وتعالی سورۃ البقرہ اولی حصہ کہ ہستیں انسان کہ ہستیں سے جاگہ تقسیم کتگاں، یا برے ہما مؤمن و پہریزگار و متقین کہ ہستیں ذکر کتنتے، رندا کہ ہستیں دومی قسمہ کافر ذکر کتنتے، رب العالمین سبحانہ و تعالی۔ اور سیمی قسمہ کہ استیں منافق کہ استیں ذکر کتا رب العالمین سبحانہ و تعالی۔ تو عزیزان محترم، مئے شاہد ہمشیں اللہ سبحانہ و تعالی ہمیں آیت کہ ما یبرے تلاوت کتگ تا درس اولی حصہ، اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائیں، فلا تجعلوا لله اندادا۔ اللہ سبحانہ و تعالی کہ استیں ادا منع کنگا انت شرکا چی اور حکم دیگا انت توحید ءِ۔ معنی کہ اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنی کہ اللہ ءِ گوما شما کہ استیں ہمیں باطلیں معبوداں کہ استیں جوڑ کنگا ئے، اللہ ءِ کہ استیں اشاں مٹ کنگا ئے، والعیاذ باللہ، شما اشانا اللہ ءِ مقام کہ استیں دیگا ئے، شما کہ استیں اشانا تشبیہ کنگا ئے گوں اللہ، شما اشانا اللہ ءِ مثالا دیگا ئے، والعیاذ باللہ، اللہ سبحانہ و تعالی کہ استیں منع کنگا ئے چیزا۔ فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون۔ اور شما کہ استیں شری سرا سرپدے، شما کہ استیں شری سرا زانے کہ اللہ سبحانہ و تعالی کہ استیں مٹ نے رب العالمین سبحانہ و تعالی، آئی مقام کہ استیں کس سر بیت نہ کن رب العالمین سبحانہ و تعالی۔ اور شما بہتر و شما کہ استیں شری سرا زانے کہ آئی ملک تہا کہ استیں کس کہ استیں شریک بیت نہ کن، آئی تدبیر تہا، آئی ہر چیز تہا رب العالمین عزیزان محترم کس کہ استیں شریک بیت نہ کن۔ تو اے آیت کہ استیں عزیزان محترم ہمیشی بابت آیا۔ نی چاریں عزیزان محترم صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اے آیت تفسیر بابتا چی ارشاد فرمائنا؟ انچو کہ امام ابن ابی حاتم رحمت اللہ علیہ وتی کتاب تفسیر تہا اے اثر ذکر کنت، اے اثر چا حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہما چہ کہ استیں ثابت انت۔ آ اے آیت بابت ارشاد فرمائنیت کہ الانداد هو الشرك، اخفى من دبيب النمل على صفاة سوداء في ظلمة الليل، وهو أن تقول والله وحياتك يا فلان وحياتي، وتقول لولا كليبة هذا لأتانا اللصوص، ولولا البط، ولولا البط في الدار لأتانا اللصوص۔ بہرحال عزیزان محترم، حضرت ابن عباس رضی اللہ عنہما ارشاد فرمائنی، اندادانی بابتا، انداد گوشی معنی ہمشی کہ شرک، انداد معنی ہمشی کہ شرک۔ کجام شرک عزیزان محترم؟ کہ ہما ظاہر انت، معنی کہ ہما کہ غیر اللہ واسطہ ذبح کننت، غیر اللہ واسطہ نذر و نیاز کننت، غیر اللہ چی کہ استیں دعا لوٹنت، غیر اللہ توار پر جننت، غیر اللہ چی پناہ لوٹنت، اے کہ استیں واضحیں شرکے، اے کہ استیں ظاہریں، پرچا کہ مردم ایشا گوش داری و ایشا گندی ہم۔ لیکن پدا ارشاد فرمائنت کہ اخفى من دبيب النمل على صفاة سوداء في ظلمة الليل۔ نی حضرت ابن عباس رضی اللہ عنہما ہما شرک بابتا ہبر کنگائیں کہ چیر انت، آ کہ استیں مردم کہ استیں آ شرکا کہ استیں نہ گندنت۔ آ کجام شرک انت عزیزان محترم؟ آ کہ استیں عزیزان محترم مئے گوستگیں درس و موضوع تہا کہ استیں گوستا، آ کہ استیں ریائے بابتا ایں۔ ریاکاری کہ استیں کس نزان کہ اے انسان اے کارا کنگائیں، اے عبادتا کنگائیں، آیا اشیا اللہ واسطہ کنگائیں یا کہ نہ اشیا پیش دارگ واسطہ کنگائیں؟ اور دلانی مالک عزیزان محترم رب کریم سبحانہ و تعالی۔ پدا اشیا چہ بعد نی حضرت ابن عباس رضی اللہ عنہما لہتے مثال کہ استیں بیان کو ہمیں شرکانی بابتا۔ اولی بیانی کو ہما کہ غیر اللہ کہ استیں قسم ورنت۔ اور ما بزانیں عزیزان محترم غیر اللہ قسم ورگ کہ استیں یک شرکے۔ دیما کیت انشاءاللہ حدیث تہا مفصلاً۔ اور اے افسوس ہے کہ بازیں مسلمانی مرچی زباناں سرا کہ استیں عام انت۔ ہر یک کہ تو گندے گوشی منا وتی قسمیں یا کہ انا منا وتی پت ماتانی قسمیں یا کہ انا منا والعیاذ باللہ پیغمبر قسمیں یا کہ انا منا امانت قسمیں۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنیت، انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث تہا، من حلف بغیر اللہ فقد کفر و اشرک۔ اللہ المستعان۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ ہما کہ غیر اللہ قسم وارت، بزاں آیا کفر ارتکاب کو یا کہ نہ شرک ہے۔ تو عزیزان محترم، مسئلہ کہ استیں باز خطرناک ہیں، بایدیں مردم کہ استیں پہریز بکنن ادا۔ لیکن شرک کجام عزیزان محترم؟ ادا کہ استیں کسانیں شرک ہیں۔ الا انگا آ مردم یکی قسم بوا تعظیماً، ہمیں وڑا تعظیماً آئی قسمہ بوا، ہنچو کہ اللہ سبحانہ وتعالی تعظیمہ کنت، ادا کہ استیں نی مزنیں شرک تہا داخل بی۔ ادا کسانیں شرک اشیا گوشگ نہ بی، ادا اشیا شرک اکبر گوشگ بی، ہما شرک والعیاذ باللہ مردم کہ استیں دین اسلام چہ در کے، مردم کہ استیں دین اسلام چہ کہ استیں در کے تو خارج بی۔ اور اشتہا داخل بی عزیزان محترم، ہما مردم کہ استاں مزارانی کہ استیں یا انا قبرانی قسم ورنت، لا شک یہ کہ استیں اشانی تعظیمہ کنا، اشانی ہمیں وڑا تعظیمہ کنا، انچو کہ رب العالمین تعظیمہ کنا۔ اور ہمیشی عزیزان محترم، یہ ہمیں مزنیں شرک انت، یہ ہمیں شرک کہ انسانا کہ استیں والعیاذ باللہ دین اسلام کہ استیں کشی تو خارج کنت، آئی دنیا ہم برباد بیت، پدا یہ آخرت ہم کہ استیں برباد بیت۔ و ہمے وڑا عزیزان محترم رندا حضرت ابن عباس رضی اللہ عنہ ارشاد فرمائنت کہ وقول الرجل لصاحبه ما شاء الله وشئت، وقول الرجل لولا الله وفلان لا تجعل فيها فلان، لا تجعل فيها فلان، وهذا كله به شرك۔ لہتے دگہ مثال دات ابن عباس رضی اللہ عنہما، پدا ارشاد فرمائنت کہ اے کہ ہستیں درست شرکاں۔ مثال کے طور پر عزیزان محترم حضرت ابن عباس رضی اللہ عنہما ہمے چیز ارشاد فرمائنت کہ اور اے چیز کہ ہستیں عزیزان محترم مرچی عام ایں اور اشیا کہ ہستیں شما کہ ہستیں بہتر و شتر زانے۔ مثال ہمشہ عزیزان محترم انگا یکے بگوشی کہ مارا کہ ہستیں اللہ سبحانہ وتعالی کہ ہستیں بچارینت و تو ہم کہ ہستیں مارا بچارینت، اے واو کہ ہستیں عزیزان محترم و تو، اے واو کہ ہستیں جائز نہیں، پرچا کہ اے کہ ہستیں تشریک تہا پتری، داخل بی تشریک تہا۔ آ ترا انگا گوشگی ایں تو بگوش کہ اللہ سبحانہ وتعالی مارا بچارینت، آئیا چہ رند تو کہ ہستیں یک سببے تے، ثم تو، آئیا چہ رند کہ ہستیں تو ئے۔ تو ثم اور واو درمیان عزیزان محترم فرق ہستیں۔ پرچا ثم کہ ہستیں تشریک تہا داخل نہ بی۔ اور ہمے کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں ارشاد داتا، ہمے چیز کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں مارا سرسوج کتا کہ انگا یکے اے وڑا گوشیت تو بگوشی کہ ما شاء اللہ ثم شاء فلان۔ و ہمے وڑا عزیزان محترم انچو کہ ما گوشتگا دیما حدیث کہ ہما کہ غیر اللہ قسمہ ورنت، انچو کہ سنن ابی داود، سنن ترمذی اور مستدرک الحاکم اور مسند الامام احمد حدیث انت۔ حضرت عمر ابن الخطاب رضی اللہ عنہ، فاروق امت رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ من حلف بغیر اللہ فقد کفر او اشرک، ہرچی کہ اللہ سبحانہ و تعالی ہر یک شخصی غیر اللہ قسم وارت، معنی کہ آئیا کہ ہستیں شرک یا کہ نہ کفر کہ ہستیں ارتکاب کو۔ اور بغیر اللہ تعالی عزیزان محترم درو داخل بان، چونکہ ما گوشتگا، ہمے یک شخصی بگوشی منا تئی قسمیں یا کہ نہ منا وتی قسمیں یا کہ نہ منا پیغمبر قسمیں، والعیاذ باللہ، یا کہ نہ منا امانت قسمیں، یا کہ فرشتیانی قسمہ بوا، یا کہ نہ یا لہتے کہ ہستیں ولی و پیرانی و قبر و مزارانی کہ ہستیں قسمہ ورنت، اے درو کہ ہستیں ہمیش تہا داخل بنت۔ تو باید انت کہ انسان کہ ہستیں انگا وہدے کہ قسم وا، اصل ہمشی انسان وسرا وت قسم موا، پرچا کہ تو وہدے کہ انسان قسم وا تو کئی قسم ورگے؟ رب العالمین سبحانہ و تعالی۔ یک عظیمیں ربی تو قسم ورگے، ہر چگہ پیسرا قسم مور۔ انگا تو مجبور بیتے قسم ورگا، نی تو کہ ہستیں رب العالمین قسمہ کہ ہستیں تو وارت کنے، گوشت کنے واللہ و باللہ، یا کہ نہ وتاللہ، یا کہ نہ منا اللہ قسمیں، لیکن ضرورت وقت عزیزان محترم انگا حاجت بی کہ افسوس ما گندگا مروچی ہا لہتے مردم کہ ہستاں ہمے چیز تہا مبتلا انت، ہر دو ہبرا رند گوشی واللہ، ہر دو ہبرا رند گوشی قسمیں، اے جائز نہیں عزیزان محترم۔ تو انسان کوشش بکن کہ اے وڑیں عادتاں کہ ہستیں، چہ اے وڑیں عادتاں کہ ہستیں دیر بہ بی۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم دگہ حدیثے تہا پدا ارشاد فرمائیت، انگا ہر یکے لوٹی، من کان حالفا فلیحلف باللہ، انگا شما کہ ہستیں لوٹے قسم ورے، شما کہ ہستیں اللہ قسم بورے۔ تو وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم یک چیزے منع کو، آئی ءَ رند کہ ہستیں مارا راہ سوج داتے، مارا کہ ہستیں حل کہ ہستیں سوج داتے۔ تو دائم ہما گندے عزیزان محترم پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی مبارکیں سنت تہا وہدے کہ چیزے منع کا، آئی ءَ رند مارا پدا حلا سوج دنت، یا کہ اناں یک چیزے انسان گما بی پدا یہ کفارہ ہم پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں بیان کن تو انسان کہ ہستیں سرسوجی کن علیہ الصلوۃ والسلام۔ تو ادا پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ منع کو کہ انسان کہ ہستیں غیر اللہ قسمہ بوارت، سواء آ کہ ہستیں ہر وڑیں چیزے بہ بی، رندا مارا گوشتی انگا انسان کہ ہستیں حاجت مند بی یا کہ نہ انسان ضروری تہا بی انگا وتی قسم وا گڑا آ کہ ہستیں اللہ قسمہ بوا۔ و ہمیں وڑا عزیزان محترم چہ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ چہ کہ ہستیں ثابت انت، آئی ارشاد فرمائتا کہ لأن أحلف بالله كاذبا أحب إلي من أن أحلف بغيره صادقا۔ ادا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ انگا ما اللہ قسمہ براں اور من کہ ہستیں دروگ بنداں، منا کہ ہستیں چیز پسند تریں، چچیا چہ پسند تریں کہ ما غیر اللہ قسمہ براں اور آ قسم تہا کہ ہستیں ما صادقاں، مانا کہ ما راست گوشاں آئی تہا۔ تو لا شک عزیزان محترم دروگ کہ ہستی یک مزنیں کبیرہ گناہے، لیکن غیر اللہ قسم عزیزان محترم آ کجام گناہے؟ شرکیں۔ اور دروگ کہ ہستیں جو گناہ کہ ہستیں کبیرہ گناہ، لا شک چہ شرکا چی کہ ہستیں آئی درجہ کہ ہستیں کمتر انت۔ اور اللہ، اور دروگیں قسم ورگ عزیزان محترم حرام انت تو یک گناہے۔ لیکن چہ شرکا چی کہ ہستیں، انچو کہ ما گوشتگا کمتریں۔ لیکن اگاں ما شرک ءَ بچاریں، شرک کہ ہستیں چہ درستاں چہ کبیرتریں گناہ، مستریں و کبیرتریں گناہ کہ ہستیں شرک انت۔ اکبر الکبائر اشیا گوشگ بی۔ تو ادا خالی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ ارشاد فرمائنی، یک مثالے داتگے، اے نہیں کہ آئی اے چیز سرا عمل کتا۔ ادا مارا ہمے چیزے سرپدی ءَ دیگا ایں کہ وہدے کہ انسان انگا قسم وا تو رب العالمین ءِ قسم ءَ بوا۔ اور سوا رب العالمین ءَ ہرچ وڑیں، چہ غیر اللہ ءَ ہرچ وڑیں انسانے بہ بی، میتے بہ بی، پیغمبرے بہ بی، فرشتہ بہ بی، آئینی کہ ہستیں قسم ورگ کہ ہستیں جائز نہیں، اور آ کہ ہستیں چونکہ میں گوشتگا شرک ءِ تہا کہ ہستیں داخل بیت۔ و ہمے وڑا عزیزان محترم، انچو کہ سنن ابی داؤد ءِ حدیث انت، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ لا تقولوا ما شاء الله وشاء فلان، ولكن قولوا ما شاء الله ثم ما شاء فلان۔ اور اے کہ ہستیں عزیزان محترم گوستگا، لیکن شیخ ءَ کہ ہستیں وہدے ذکر کتا تو ما اش بابتا ہم گپ جنیں۔ ادا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ اے وڑا مگوشے کہ ما شاء الله وشاء فلان، ہما چیز کہ اللہ لوٹتا اور انسان کہ ہستیں لوٹتا، معنی کہ اللہ ءِ مشیت اور انسان ءِ مشیت کہ ہستیں شما دوئینا یک کنے اور دوئینان تہا کہ ہستیں تشریک پیدا کنے، نہ، انگا شمارا گوشگی ایں، بگوشے ما شاء اللہ، ہما مشیت کہ اللہ سبحانہ وتعالی لوٹتا، ہما مشیت کہ رب العالمین کہ سبحانہ وتعالی، ثم ما شاء فلان۔ رندا کہ ہستیں انسان ءِ مشیت کہ ہستیں رندا کہ، انچو کہ میں گوشتگا ادا پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں یک چیزے بیان کنگا ایں، عزیزان محترم، کجامیا؟ دو لفظاں، یکی واو، یکی ثم۔ شن درمیانا زمین آسمان فرق ایں، ما شی لازم بزانیں۔ تو انسان واو ءَ نیاری کدی، چی واسطہ واو ءَ نیاری عزیزان محترم؟ واو کہ ہستیں تشریک ءِ تہا داخل بیت، لیکن ثم کہ ہستیں عزیزان محترم، ثم تو یک چیزے ذکر کنے، آئیا چہ رند، انچو ما نوشیں بلوچی ءَ آئیا چہ رند، نی ثم کہ ہستیں معنی ہمشی کہ آئیا چہ رند کہ ہستیں نی ہمے چیز کہ یا برے اللہ سبحانہ وتعالی مشیت، رندا کہ ہستیں انسانی مشیت۔ و ہمے وڑا عزیزان محترم مکروہ ایں کہ انسان بگوشی کہ من چہ اللہ ءَ پناہ لوٹاں اور چہ ترا، لیکن انگا بگوشی تو جائز ہمشی بگوشی کہ ما چہ اللہ ءَ پناہ لوٹاں، آئیا چہ رند کہ ہستیں من چہ تو پناہ لوٹاں۔ اے کجام پناہ ایں عزیزان محترم؟ اشی غلط مہ سمجھے۔ اے ہما پناہ ایں کہ انسان کہ ہستیں اے پناہ ءِ تہا کہ ہستیں قادر بہ بی۔ مثال کے طور پر انگا یک شخصے دشمنے کہ ہستیں لوٹی ترا اذیت دنت، تو روئے یک شخصے کرا کہ ہستیں پناہ زیرے کہ آ کہ ہستیں ترا آ دشمن ءِ شرا چہ کہ ہستیں محفوظ بکنت اور آئیا کہ ہستیں گنجائش و قدرت بہ بی۔ ما ہمے پناہ ءِ بابتا کہ ہستیں نی مثال دیگا آں۔ تو انگا لوٹے گوشے عزیزان محترم، ہمے چیزا تو بہتر ہمے بی کہ تو بگوشے کہ ما چہ اللہ پناہ لوٹاں، رندا آئیا چہ رند کہ ہستیں چہ تو پناہ لوٹاں۔ اور اشی ءَ ما انچو کہ گوشتگا مئے بلوچی ءَ رندا ایں، عربی تہا کہ ہستیں ثم۔ اور واو ءَ کہ ہستیں عزیزان محترم، کدی بھی تو واو ءَ میاریں کہ واو کہ ہستیں تشریک ءِ تہا داخل بی، اور اے کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ منع کتا۔ و ہمے وڑا عزیزان محترم، اشیا ہم انسان مگوشی کہ لولا اللہ و فلان، انگا اللہ سبحانہ و تعالی مبیتے اور ہمے انسان مبیتے، نا، اے جائز نہیں۔ واو جائز نہیں۔ انگا ترا گوشگی تو چی گوشے؟ لولا اللہ ثم فلان، انگا رب العالمین مبیتے، آئیا چہ رند نی کہ تو ہستیں ہمے مردم ناما کہ ہستیں گرے، انگا اے مردما کہ ہستیں تئی واسطہ یک کارے کہ ہستیں شر کتا۔ تو امید کناں عزیزان محترم شما کہ ہستیں چیزاں شری سرا کہ ہستیں سرپد بیتگے و دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا کہ ہستیں چہ شرکا چہ محفوظ بکنات و مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.